شروع کیا کریں نا دعا دعا آئی کین فور دعا سر جی سر جی مرشد دی دعا نو کسی دا نما پیا پڑھنا نما کسی دا بولن نہیں بھائی اے یا حسین ہے وا وا حسین ہے یا حسین ہے وا وا حسین ہے او یا حسین ہے دنیا تلف دے یہ دے مٹ گیا ہے فزکو
दे पले दे मिट गया है दस कैदी को मिटाया दस कैदी को झुकाया दस कैदी को मिटाया दस कैदी को झुकाया दस कै खुदा बचाया दिसदा हुसैन ملاد سی رسول پاک دی آمد دا تے قاضی نہ پرزی تے کون پڑھسی سانو ہی تے پتہ ہے ملاد کی پڑھی دے جائے دیو یا حسین اے واہ واہ حسین اے اج ویکھ دنیا تے جا جا حسین اے پہلے نماز ہائی نماز کو بچایا حسین کیا کیتے پہلے نماز ہے نماز کو بچایا پہلے نماز ہے نماز کو بچایا سجدہ عظیم ہے عظیم کر دکھایا میں تجھے نہ رہا جاگ دے او میں وال پیلا پڑھتا پہلے نماز ہے نماز کو بچایا پہلے نماز ہے نماز کو بچایا سجدہ عظیم ہے عظیم کر دکھایا اس
رسول بہ گئے جاگ دے ہو آواز قدرت آئی جبرائیل جی رب جلیل آواز قدرت آئی بابے قبول تے رسول بہ گیا ہے بابے قبول تے رسول بہ گیا ہے پشت رسول تے رسول بہ گیا ہے پشت رسول تے رسول بہ گیا ہے آواز قدرت آئی کوئی نہ کبھی بچاوے آج دل دیا منا طبیعت لگی ہے